قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد فالسلام عليكم ورحمة الله وبركاته. ውድ ወንድሞች እና እህቶች ኢንሻአላህ በዛሬው ክፍለ ጊዜያችን ደግሞ 33ኛ ክፍላችንን የምናይ ነው የሚሆነው። ባለፈው ትምህርታችን ላይ እንደምታስታውሱት አስማኡል ኸምሳን ነበረ ኢዕራቧን አላመተ ረፍዕ እንዲህ ነው የሚለውን ስናይ የነበረው ማለት ነው። በዛሬው ዕለት ደግሞ እነሱ ጋር ተያይዞ ያለ ነገር አለ። ሑሩፍ አልዒላዎች እነሱን የምናይ ነው የሚሆነው። يقول المصنف رحمه الله والواو والياء جميعا والالف هن حروف الاعتلال المكتنف. والواو واو والياء እንደዚሁም ያእኮ እነኚህ ሁለት ፊደሎች ጀሚዓን ሁላቸው والالف አሊፍም ሶስት ሁና እነዚህ እኮ حروف الاعتلال حرف العلة በሽተኛ ፊደሎች የሚባሉት እነዚህ ናቸው ይላል። المكتنف ከሆነ ፊደል አጠገብ የሚመጡ ሙክተኒፍ ማለት ከአንድ ፊደል አጠገብ ሆነው የሚመጡ ለማለት ከነፉ ሸይء ጃኒቡሁ ብሎ ተረጉማል። ከሽፉ ኒቃብ የሚባል ሸርሕ አለ ኢፋኪህ ረሂመሁላህ አንዱ እሱ ነው። ወይም ደግሞ التي تكتنف الحركات ሐረካዎችን የምታካብብ المحيطة ማለት ነው ትርጉሙ። ምን ማለት ነው? እነዚህ ፊደሎች ላይ ضማ ሙቀደራ ዋው ሙቀደራ ፈትሐ ሙቀደራ كسرة مقدرة يدرج باتشوال تمام. على الواو الضمة وعلى الالف الفتحة وعلى الياء الكسرة يقدرالو. اذن حركان يزعق فوال مال المكتنف له مالك. وبهذا التفسير مكتنف ميلون بزي ترجم سنترجمه فيه إشارة إلى القول بأنها ترفع بحركة مقدرة وتنصب كذلك وتجر كذلك. بالفت مرتلاي تسوسك هنا 12 ቀውል አለው ብያለሁ። ከ12 ቀውል አንዱ በሐርፍ ይተዓረባሉ ነው። ሁለተኛው በሐረካ ነው። በሐረካ ይተዓረባል የሚለው ይመጣል ብለን ነበር ኢሻራና ሙክተኒፍ የሚለው በዚህ ትርጉም ከተረጎም ነው يكون فيه إشارةን يكون فيه إشارة ጥቆማ ይኖራል። ምን አይነት ጥቆማ? በሐረካ ይተዓረባሉ ወደሚለው ቀውል ጥቆማ ያደርጋል ማለት ነው። ለማንኛውም በሐረካ ይተዓረባሉ ብለን እዚህ ጋር ያንን አስበን ነው ብለን ከተረጎም في قول كل عالم وراو የሚለው ጋር ይጋጫል። طبعا ተባባን እዛ ጋር ኢትፋቀን ነው እዚህ ጋር እንደገና አለ ማለት ይሆናል። በኋላ እንደገና አውቆ ሊሆን ይችላል። እዛ ጋር ተሰውስ ከሆነ ምንድነው መልስ የሰጠነው? አላወቀም ነበረ يعني በሐረካ እንደሚተዓረቡ አልተረዳም ነበረ። በኋላ ተረዳና ጻፈው ممكن الله اعلم به على كل حال. طيب እነዚህ ሶስት ፊደሎች እዚህ ጋር እንዴት ሊቆጥራቸው ቻለ? ذكرها في غير موضعها ያለ ቦታው ነው ያመጣቸው ተብሎ ተቃውሞ ነገር ቀርቦበታል። አይ ችግር የለውም። ምክንያቱም የባለፈው ትምህርት ላይ አስማኡል ኸምሳ ላይ ተማርነው። አስማኡል ኸምሳ ላይ ምን አለ? ዋው ረፍዓን፣ አሊፍ ነስባን፣ ያ ጀራን አይደል? ግዳውስ ግንኙነት አለው ማለት ነው። እነዛን ፊደሎች ስለ አነሳ حروف واي من ነገር አለባቸው። ዋይ ናቸው። ዋይ በሚለው ረምዝ ይጠቀማሉ። طيب እነዚህ حرف الإلا ይባላሉ እያለ ነው። حروف العلة ማለት الاعتلال هو التغير መለዋወጥ ማለት ነው ትርጉሙ حروف العلة. طيب شوفوا الآن እነዚህ ፊደሎች አንዱ ወደ አንዱ ስለሚቀያየሩ ነው ይሄ ስያሜ የተሰጣቸው። ተግባባን? ለምሳሌ ምን ይባላሉ? من يبالال قال أصله قولا إلى الصرفية. انتبهتم؟ أصله إيش؟ قولا قولا. تحركت حرف العلة وانفتح ما قبلها فقلبت الواو ألفا فصار قال.
ስለዚህ ዋው ወደ አሊፍ ተቀየረች ማለት ነው كذلك الياء تقلب الى الالف يا ام እንደዚሁ ወደ አሊፍ ተቀየረበት አጋጣሚ ይኖራል باع بياع ነበር ተግባባን እንግዲያውስ መለወጥ አለ የታመመ ሰው وحقيقه العله تغير الشيء من حاله الى اخرى ኢላ ብሎ ማለት ከአንድ ወደ ሌላ መለዋወጥ ነው አየህ ስለዚህ እነሱም ላይ የመለወጥ ባህሪ ስላለ حروف العله ተብለው የተጠሩበት ለዚህ ነው حروف العله ሁሌም ይሄ ስያሜ ይሰጣቸዋል ከዚህ በኋላ اذا جانسها حركه ما قبلها تسمى حروف المد ከነሱ በፊት ያለው ፊደል ሐረካው የነሱን ሐረካ የሚገጥም ከሆነ حرف المد ይባላሉ ምን ማለት ነው ከዋው በፊት ضمه ከያ በፊት ክስራ ከአሊፍ በፊት ፈትሃ መቼም ሌላ አይሆንም ይሄ حرف المد ይባላል طيب واذا كانت ساكنه سكون هنا ودغمو ما قبلاچو فتح ከሆነ حرف اللين ይባላሉ خوف قول حرف اللين ይባላሉ ስለዚህ ሶስት ስም እየመጣ ነው ማለት ነው حروف العله حروف المد حروف اللين የሁላቸውም የራሳቸው እንትን አለ ምናልባት حرف اللين ላይ خلافዎች ይኖራሉ አንዱን ነው እየገለጽኩ ያለሁት طيب ثم قال المصنف رحمه الله والياء في القاضي وفي المستشري ساكنه في رفعها والجر والياء ياءكو في القاضي ميلو قال لاي وفي المستشري ميلوم لاي እንደዚሁ ساكنه سكنج القاضي علالج المستشري علالج እነዚህ ቃላቶች ላይ ያኢቱ سكنات ماشي في رفعها عندما ترفع الكلمه كلمه القاضينا المستشري لو قالات مرفوع هو كمتا بان كان مبتدا او فاعلا او نائب فاعل يمرفوع بوتا ላይ ሆኖ ከመጣ سكون ነው የሚሆን والجر يجرم ግዜ ለምሳሌ جاء القاضي ايه جاء القاضي فاعل مرفوع وعلامه رفعه ضمه مقدر ياء سكنات ساكنه والرفع يقدر والضمه تقدر ولفظ الياء يكون بسكون ولفظ الياء يكون بسكون تمام طيب يجرم ጊዜ እንደዚህ ሁን مررت بالقاضي والمستشري يعني حرف جر ሲገባባቸው አሁንም አላለው ባይሆንም ተበህ አል ሲገባ الكسره تقدر ويلفظ بالياء ساكنه ياء ደግሞ سكون አድርገን ነው የምንቀራት ይላል طيب መጣለው وتفتح الياء اذا ما نصب القاضينا المستشري ሲነሰቡ ደግሞ ያኢቱ ላይ ፈትሐው ግልጽ ይሆናል نحو لقيت القاضيه المهذبه نحو ምሳሌ لقيت القاضيه ቃዲው ጋር ተገናኘው المهذبه ከጉቦ ከወንጀል ጽድት ያለ ይሆነ القاضيه ይሄ ነው የተፈለገው القاضيه منصوب وعلامه نصبه فتحه ظاهره ግልጽ ሆነ ምን ማለት ነው القاضي المستشري يرفعና የጀር ጊዜ ይቀደራል ተገባን يرفعና የጀር ጊዜ ይቀደራል طيب የነስብ ጊዜ ፈትሐይቱ ምን ትሆናለች ግልጽ ትሆናለች ግን ልብ ካላችሁት ሁለቱም ሶስቱም አል ባለበት ጊዜ القاضي المستشري اضافهم ሲሆን እንደዚህ ነው طيب ونون المنكر المنقوص ይላል ቀጥሎ ونون ተንዊን ታረጋለህ المنكر አል የሌለውን ማለት ያልተضيفውን ضافه ያለውና አል ያለው ሁክማቸው አንድ ስለሆነ ነው المنقوص منقوص ተብሎ የሚጠራ የሆነውን ስም ما هو المنقوص መጣለው في رفعه وجره خصوصا يرفعنا يجر ጊዜ ብቻ خص لك خصوصا تنوين ይደረጋል ለምሳሌ جاء قاض مررت بقاض ايه يرفعنا يجر ጊዜ ምን ሆነ ማለት منون ተደረገ قاض رفعا قاض جرا ለዚህ ነው የሚባለው ያኢቱ ስለምትወድቅ ነው እዚህ ላይ ጠቅለል ባለ መልኩ የሆነ ነገር መያዝ አለብን ይሄ ባቡን ፊል እስሚል መንቁስ ይላል
اسم منقوص የሚናገረን ርዕስ ነው ቀጣይ ቤቶችም እስከ መቅሱራ ድረስ በዛው ላይ ነው የሚያጠነጥነው اسم منقوص ብሎ ማለት ዴፊኒሽኑን ያዙ ታፈዛል كل اسم معرب آخره ياء لازمة قبلها كسرة تقبان اسم منقوص ማለት ይሄ ነው ሽምድድ ይደረጋል ኢንሻአላህ كل اسم ስም ሁሉ ነው اسم منقوص ብሎ ማለት ስም ነው በምንልበት ጊዜ حرفنا فعله رأس አይመለከታቸውም ተግባባን ለምሳሌ يرمي ያለኩም መጨረሻል اسم منقوص አይባልም እዚህ ጋር የምንማረው ትምህርት አይመለከተው حرفም እንደዛው في اسم منقوص አይባልም حرف ነው ሲጀመር معربين على مبني ይወጣል الذي التي هذه تي እነዚህ ደግሞ ስም ነበሩ ነገር ግን ሙዕረብ አይደለም መብንዮች ናቸው الذين التي من اسماء الموصول ናቸው اسماء الموصولات የሚባሉ አሉ ከነዛ تي ذي እነዚህ ደግሞ ከአስማኡ الاشاره ነው የሚመደቡት ተግባባን ስለዚህ እነዚህ ሙዕረብ ስላልሆኑ اسم المنقوص አይባሉ كل اسم معرب اخره يا መጨረሻው ላይ ያ ያለበታል መጨረሻው ላይ ባለ አሊፉ ይወጣል الفتى موسى عيسى እነዚህ اسم منقوص አይባል መጨረሻቸው አሊፍ ስለሆነ ليس ያ አይደለም ተግባባን ባለዋውም አለ ግን ባለዋው فصيح الكلام ላይ لا يوجد اسم معرب اخره واو قبلها ضم ይሄ ይገኝ ስለዚህ ባለዋው ቢወጣም ባይወጣም ጠቀሜታ የለውም ስለማይገኝ ምናልባት አጀም ነው የምናገኘው ሰመንዱ ቀመንዱ ሞስኮ ምናምን የሚባሉ እነዚህ ደግሞ የአረበኛ ቋንቋ ቃላቶች ሳይሆኑ ከአረበኛ ውጭ ሆኑ አጀሞች ናቸው አረበኛ ላይ አይገኝም ይሄ طيب اسم منقوص ማለት ይሄ ነው طيب ምን አለ اخره ياء خفيفه ያኢቱም خفيف ናት ሙሸደድ ያልሆነች ኩርሲዩን ያሁን መጨረሻ ላይ ያ አለ ነገር ግን اسم منقوص አይባልም لماذا لان الياء مشدده وليست خفيفة يائتو مشدر نج مخففة አይደለች ምን طيب لازمة قبلها كسرة على يائتو لازم መሆን አለባት بمعنى ወደ ሌላ ፊደሎች የምትቀያየር ከሆነች اسم منقوص ሊባል አይችልም ለምሳሌ مررت بالزيدين مسنن ምሳሌ ያክል ነው የምናነሳው ያ አለች ነገር ግን تكون احيانا الى الالف تنقلب وده الف متربت አጋጣሚ አለ اسماء الخمسه ላይ ባለፈው ትምህርት ላይ ابي ባላል አይደል ارجعوا الى ابيكم አየህ ወደ ያ መጥቶ ነበር ግን በሌላ ቦታ አባ ይሆናል ሌላ ቦታ ደግሞ አቡ ይሆናል ተግባባን እንግዲያውስ لازم አልሆነችም ማለት قبلها كسرة على ደግሞ ያቺያ لازم ናት ከሷ በፊት ያለው ፊደል ደግሞ ከሰር ነው ቫውሉ ከሷ በፊት ያለው ከሰር سكون ቢሆን አይሆንም ضب ዩን አየህ መጨረሻው ያ ነው ሳኪን ነው ነገር ግን ማቀብራ ምንድነው سكون ይሄ اسم منقوص አይባል اسم منقوصን ማወቅ የፈለገ ሰው እቺን ዴፊኒሽን በደንብ መያዝ አለበት كل اسم معرب اخره ياء خفيفة لازمة قبلها كسرة خلاص በደንብ ሽምደናቸዋል ኢንሻአላህ ከዚህ ይሄን ከያዝን በኋላ اسم منقوص ብዙ አህዋል አለው መትኑም ጥቆም አድርጓል እሱን ከአፍታ በኋላ ምን ይሆናል السلام عليكم ورحمة الله وبركاته قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا السلام عليكم ورحمة الله وبركاته كأفتاه هذا تملسا متان إن شاء الله اسم المنقوص من جهة حكمه متن لايك مقباتي بفيت ملخص بالدرجة تقولون كرب لما رجعك نقرون كلل لما رجع عندنا آل يالله يهونال آل يالله يهونال القاضي الداعي الغازي الرامي ال ይሄ ቃል ልብ በሉ አል ካለበት ረፍዓን ضمة مقدرة ነው የሚሆነው
جرا كسرة مقدرة نميهم نصبا فتحة مقدرة نميهم تقوابا نصبا فتحة مقدرة نميهم جميل هلتن يو باهريو إضافة نميهم جاء قاضي مكة قاضي مكة قاضي ميلو آلي اللو كن أضيف إلى مكة وده مكة تضيفوها بوسيشنو تقوابا يهم لك آلن دالونو ميهونو رفعا وجرا رفعا وجرا آلن دالونو ميهونو نصبا هلتاتشم آل إيائيتو لاي فتحيتو قلتنا بكون انتبهتم نصبا مضافهم لاي آلي اللوم لاي قلتنا قال تعالى أجيبوا داعي الله أجيبوا داعي مضاف سلهون داعي الله عالم يالله نزاو لزيم نو من على نحو لقيت القاضي المهذب عليكم متن على اللي وتفتحوا الياء إذا ما نصب نحو لقيت القاضي المهذب سلازي مضاف هنا عالي يالله عند عينت متو أي لا قلتنا إن شاء الله هين صوص من جهة الحكم عندنا جن على أن إضافة ولا يتنك كوتنا هلت مرة إنشلال من جهة الحكم جن عندنا ولا فرق بينهم طيب هلت تنياو ويم صوص تنياو علم ميلهم إضافة ميلهم منكرنا تقبلان نكرا كمان نقولنا بس السلي رفعانم نصبانم جرانم ينوناه علم ميل إضافة مثلا تنوينه أهون بصوصتم معله عند الرفع وعند النصب وعند الجر تنوينه عدله لمثال يرفع هذا قاض قاض أيجود قاضناهم مرفوع لأنه خبر مرفوع على رفعه ضمة مقدرة على الياء المحذوفة لالتقاء الساكنين أصل قاضين يالو قاضيون نبر قاضيون نبر ضميتو يائتو لاي ما قبلها كسر هونش يا لاي كبد يميل هج مطح نعم كذا ضميتو ودقج فاصبحت الياء ساكنه يائتو سكون هونش نعم يائتو سكون تنوين الله التنوين ساكنه تنوين دمو سكون ነው አይደለም እንዴ التقاء الساكنين መጣ ማለት ነው ማንና ማን ያኢቱና ተንዊኑ በኋላ ላይ ነው ያኢቱ ከፊት ናት እና ሁሌ የምናነሳው ህግ እዚህ ጋር ይሰራል ኢንሳኪናን التقيا فكسر ما سبق وان يكن لينا فحذفه استحق تقريبا ስለዚህ ያኢቱን ጥላትና قاضين ይሆናል رفعا قاضين ነው ضمه مقدره على الياء المحذوفه ايوه يجرم ጊዜ እንደዛው مررت بقاض ነው የሚባለው كسرة مقدرة على الياء المحذوفة ايه دقمو ليت نبرة مررت بقاضي ين اهونم كسريت ياء لا كبدج نعم ضميت لا يندال حذفناها فاصبحت الياء ساكنة فالتقى ساكنان ياء السكون 6 حركة واسيقما ሁለት سكونዎች ተጋጩ لك رفع لا يندالو اهونم حذفنا الياء فصار مررت بقاض جن تنوين أهلتم نال رفعا جر طيب وأما نصبا ينصب جزيك هو نما نصبا فتحة وكل هنا مع التنوين قبطات شاء الله ونيالكوت فتحة وقلسي هنا عالي اللبتنا إضافة يالوكو فتحة وقلسي هنا بدل قن إضافة يلو قن تنوين يلم عفوا تنوين يلم أهون قن تنوين مالا فتحة ومقلسي رأيت قاضيا أيه قاضيا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وداعيا يا أولئك فتحة وقلسي هنا مع التنوين أياتوا ليونته طيب هذا بالاختصار حكم الاسم المنقوص اسم المنقوص حكمه إيه إن قال قوات شبهه على مثل ليس النمتا
والياء في القاضي وفي المستشري مالت عالي ያለው ማለት ነው ساكنة في رفعها والجر رفعنا يجر ጊዜ عال ስላለ ضمة مقدرة ይባላል ሊثقل የረፍዕ ጊዜና የጀር ጊዜ የሚቀደሩበት ምክንያቱ ሲቀል ስላለ የፈትሐ ጊዜ ደግሞ ለخفتها የነስብ ጊዜ لخفة الفتحة تظهر طيب اسم منقوص منغر كهونه يتفلقوا እዚህ ቦታ ላይ አንዳንዶቹ እንዲህ ይላል ولو قال بدل هذا البيت وكل ما كالقاضي والمستشري ساكن الياء في رفعه والجر بالጥሩ ነበር ሁሉንም እንዲይዝልን አሁን ቀጥታ ስንመለከት ላልገባው ሰው ወይም በደም ላላሰበ ሰው አልቃዲና አልሙስተሽሪ ብቻ እንዳይመስሉት ለማለት ነው على كل فلا اشكال المستشري ማለት الذي يطلب الشراء መግዛትን የሚፈልግ ሰው ማለት ነው في رفعه وجره في رفعها والجر في رفعها وجرها ነው ደግሞ عوضا لمضاف اليه تبال في رفعها لو دمو من اطلاق الكل على الجزء لان لفظ رفع يشمل الاواخر والوسط كلهم ياكاتلنا من اطلاق الكلي على الجزئي لهون يشلال ማለት ነው طيب وتفتح الياء اذا ما نصب نحو لقيت القاضيه المهذبه ይሄ ደግሞ አሊ ያለበት ሙዳፍ ሳይሆን አሊ ያለው كذلك المضاف مضافም ይሁን القاضيه እንደምትለው اجيبو داعيه ብለን አንስተና المهذب ማለት ጽድት ያለ የሆነ ጉቦ ማይበላ ቃዲ ማለት ጥሩ ቃዲ አላህን ፈሪ ለማለት ያ ነገር የለው اذا ما نصب الف الف التثنيه ከሆነ اذا ما نصب القاضي والمستشري لفظ المستشري ولفظ القاضي الف التثنيه ከሆነ الف ደግሞ لإطلاق الفم ሊሆን ይመቻል اذا ما نصب هو الياء ነው በዚህ ጊዜ ያኢቱ ስትነሰብ ባይሆን ያኢቱ ስትነሰብ ማለት ያኢቱ ያለችበት ቃል ነው እንጂ ያኢቱ አረች የምትነሰበው طبعا بيطلق وإرادة الكل بالي ذاك ጊዜ تذكر الساعة اذا ما نصبت لمن لا لم بتلا يجوز تذكير تأنيث لانها ما لا يعقل مما لا يعقل ስለሆነች ማለት ነው طيب አሁን አሊ ያለበትን رفعا ونصبا وجرا ጨረሰ كذلك المضاف بيال እሱ ያነሳው ባለ ሙዳፍ የሚሆን ሌላው ሙነከሩ ነው እንዲህ ይላል ونون المنكر المنقوص في رفعه وجره خصوصا هنا مشكله منكر المنقوص تنوين አርግ አለ መቼ የረፍዕና የጀር ጊዜ ብቻ የነስብስ ጊዜ ነው ለብለን የለም እንዴ ልብላችሁ ከሆነ ينون عند النصب ايضا وداعيا الى الله ايجد نصب ጋር ተንዊኑ ግልጽ አልሆነም ሆነልኩ እና ይሄ ከሆነ لماذا يقول في رفعه وجره خصوصا የረፍዕና የጀር ብቻ ጊዜ ለምን ይላል ስለዚህ መትኑ ተቃውሞ አለበት ነው ይሄን ማስተካከያ እንዲህ ይላል فيه حذف الواو مع ما عطفت واونا معطوفا ወድቀዋል ይላል ونون المنكر المنقوص واحذف ياءه ايه منكرا منقوصاون تنوين ታረጋዋለህ ያኡን ትጥላለህ في رفعه ونصبه خصوصا نعم ያኢቱ የምትወርቀው ቀደም እንደገለጽኩት የረፍዕና የጀር ጊዜ اما عند النصب فلا تهذف الياء ايه مع ثبوت الياء ነው ተንዊኑ የሚመጣው ተግባባን ان شاء الله جميل الان اذا فيه حذف الواو مع ما عطفت ይሃንዱ በዚህ ጊዜ ወነዊን የሚለውን ዓም አርጋችሁ ፈስሩት يعني نصبا رفعا وجرا واحذف ياءه የሚለው የሚቀደረው ደግሞ في رفعه وجره خصوصا ብቻ ይሆናል ማለት ነው ተግባባን ይሄ አንዱ ነው ወይም ونون المنكر مع الحذف في رفعه وجره خصوصا የነሱ አልተወራ ማለትም ይቻላል በዚህ እንደዚህ አድርገን ምክንያቱም في رفعه የሚለው ለተንዊኑም ለሐذፉም ለሁለቱም ቀይድ ካደረግነው ለማለት ነው على كل حال ለማንኛውም ሁክሙ ግልጽ ይመስለኛል ወይም ደግሞ ሌላ መልስ ሌላ ጀዋብ في رفعه ونون المنكر المنقوص ባለው የተፈለገው حذف ነው የተፈለገው ተንዊን አርጋው ማለት አይደለም የተፈለገው واحذف الياء عند ማለት ነው واحذف الياء من اطلاق الملزوم واراده اللازم እነዚህ ቃዲን ረፍዓንና ጀረን ተንዊኑ ከመጣ حذف ይለዝማል اذا التنوين في الرفع والجر የሚለውን ያለውን ኢጥላቅ አርጎ የፈለገው
لازم وهو حذف ياء الاسم المنقوص المنكر رفعا وجرا إهم ليلا يوم مرسل هون فلا إشكال تقول هذا مثال ليسكمتنا تقول هذا مشتر مخادع وفزاع إلى حام حماه مانع إيكو مشترين وججنو مخادع التلي هنا مشترين عليه وفزاع إلى حام مجرور ندمو حاميين نبر مشترين نبر يعني حماه مانع وده هنا أكال تتأقع وده تباكي تتأقع طبق أو يميادني هنا الله نومي هنا منشا وهكذا تفعل في ياء الشجي وكل ياء بعد مكسور تجي إيه هك من يوم لاي يا قلقلا قدم مجمرة مقبيات الله يالكواتو دفنيشن الله يعني يموال له في كل ياء تفعل في ياء الشجي الشجي شجين هنا الشجية لهن جلال اسمه منقصن اسمه منقصن وكل ياء بعد مكسور تجي وهذا لا يلزم منه التكرار إيه تكرار أدلم مكنياتهم لأنه عمم بتقل أرجو آمتا بعدما خصص نو هذا إذا ما وردت مخففة إيه اللي هون ميشلو مخفف هنا تشنده هنا كرسي لما وطأتنا هنا تناقر له ففهمه عني فهم صافي المعرفة إيه النجر كني أوكرلين صدقت على ناس تواوك أوكرلين لازم مخففة يتنجي مشددة هنا شاتون أما إذا ما وردت مشددة مشدد هنا كمتاج ما يأتي على دبل هنا كمتاج فالحركات كلها معددة كلهم حركات يقدر على الصاغة يعني يظهر فيه النزي هلت بيتوج عندنا نسخة لنا يالوت للا نسخة لا يلم دفنيشنو لا مجمري አንስቻለሁ ለማንኛውም እንግዲህ ዛሬው ትምርታችን እዚህ ጋር ምንቋጨው ነው የሚሆነው وإلى لقاء آخر إن شاء الله السلام عليكم ورحمة الله وبركاته قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسر عليه أن يحفظ ما قد نثر